سڳدا۔ چاچا نجو کو تیݙے کوں میں ہتھ بندا پیاں یار، اوندا پیچھا چھوڑ ݙے، قسم اتنے پیارے ٻچے دا، اتنا تیݙا پیارا بھتریجا ہے، وت وی توں۔ میں چاچو نجو دیاں ویڈیو ݙیہدا ہم تے میکوں کجھ لڳدا ہے بھئی شہزاد بھائی نا کجھ یار، کجھ برا۔ ویور تساں ویلے منڈھے توں ڄلدے وے، بھاویں علاقے والے تے بھاویں خدا دی، بس شہزاد بھائی نا لو you تھی ڳیا یار۔ اڳے میں چاچو نجو دیاں ویڈیو ݙیہدا ہم تے میکوں کجھ لڳدا ہے بھئی شہزاد بھائی نا کجھ یار، کجھ برا ہوسی یا کجھ گندا ہوسی، جیویں سرائیکی چاہندے۔ قسم ہے کوں ریئل ملے ہیں نا، اللہ دی قسم ہے، بس او ساݙی اتنی عزت کیتی ہے، چاہ پلائی، سب کجھ، سب چیز دا پچھے اللہ سب، بس جیڑھیاں چیزاں اساں کیمرے چ وی نہیں ݙکھایاں۔ جیڑھے سڑدے وے ٹھٹھ تے چڑھو، سرائیکیاں دا ٹھٹھ ٹھٹھ تے چڑھو، سڑدے رہو۔ انشاءاللہ ساݙے شہزاد بھائی کوں اللہ پاک ایویں کامیابیاں ݙیسی رہندا جیویں ہݨ تک کامیاب تھی آئے۔ ماشاءاللہ ٻہوں پیارا ڈیرے تے ٻہوں اخلاق والے بندے ہن۔ اللہ سب بس ٻہوں، قسم ہے خدا دی، بس ٻہوں اخلاق والے بندے ہن یار۔ اوندی جتنی تعریف کراں اتنی تھوڑی ہے۔ لو you Shahzad بھائی، قسم ہے مل کے میرا، او تے جیڑھے شہزاد بھائی کول میں ڳیا، تساں میرا ولاگ، ان شہزاد بھائی دے ولاگ دے وچ میری ویڈیو ہوسی، تساں ونڄ کے ݙکھائے، میں کمبدا کھڑا ہم، او تاں میں صحیح الفاظ نہ آکھ سڳدا۔ چاچا نجو کو تیݙے کوں میں ہتھ بندا پیاں یار، اوندا پیچھا چھوڑ ݙے، قسم اتنے پیارے ٻچے دا، اتنا تیݙا پیارا بھتریجا ہے، وت وی توں اوندے خلاف ویڈیو بݨینا، تیݙا اے حق نہیں بݨدا۔ تے اڄ دے ولاگ دا کریندے پئے اینڈ، اوویں پلی دے اُتے کھڑ کے ݙیہدے پئے وے شہزاد بھائی دے پل ہے، کیمرہ مین ݙکھائے پل ہمراز خان۔ اے اوہا پل ہے جیڑھے دے اُتے شہزاد بھائی دی ویڈیو وائرل تھئی ہے۔ تے اساݙا ٹائم سفر کافی زیادہ ہے، اساں ہݨ اپݨا سفر جاری کریندے ہیں۔ لو you Shahzad بھائی، جیڑھے شہزاد بھائی دے ہیٹر ہن انہاں کوں میں بس کیا آکھاں، بس۔